ہلو آداب، السلام علیکم ویورز، میں خالد، آپ کو میری چینل افغان ایکشن پہ خوش آمد ہے. دوستو، جہانگیر خان کی ڈائیلاگس کافی پسند کیا جا رہا ہے اور کافی زبردست ہے، اور بیسٹ بلا جواب پرفارمنس کے ساتھ وہ پشتو فلموں میں کمال کے ایکٹر کے نام سے جانا جاتا ہے. تو ایک اور ویڈیو ہے جہانگیر خان بیسٹ ڈائیلاگس، تو آپ کے ساتھ شیئر کرنا چاہتا ہوں، آپ بھی ساتھ رہیں. اور جن دوستوں نے میرے چینل کو سبسکرائب نہیں تو پلیز سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور دبائیں. سنتے ہیں جہانگیر خان. راتو ہے منصوریا چھ ملنگے چرتا دے نن بس دا غنا دا تپوس کوم چھ پاغ کے دمرا بدماشی دا ہاں چھ زما دورار گریوان تے لاسوا چولو کا گلے را غلے نو پسر ستر زبے پوئے کم او کا بدماشی را تخے نو بیا چھ ملنگ جان سے کڑی دی دیر خکڑی دی ملنگی وکالت پرا تنکے نہ بکہ رہا تھا دا ملنگی وکالت نہیں نو زبد اخبل انتقام پا کتاب کے دا ملنگی سرا ستا نامہ ملکم شکر شکر ابا سچ زما پزی کی ولاڑے یعنی دمکی ور کولو والا او گزار کولو والا دوڑا زما پا کتاب کے واجب القتل دی ای تو پا پیر دی رحمت شا بیخی ٹول عدتون دی لکا زما دی خو ماتم چه سوگ نیخ نیخ کیگی کنا نویم چه نیخ پاکی غور ننوزم خو یالکا منصوریا پا دیدی پوی نکلما چه غلطی دا ملنگی دا او داغ پسر جواب تراکی وای زګه غوځوم کنه چې انګریزو خطو سپوږمۍ ته پښتون وسم وای چې چین چاړه او میغ میغ پین پر پیت پاړه ملنګې سه پردې نه سما وینا ده زما وینا او وینا چې ویني ته ګوري نو جوش خو وای کنه زما پر ګونو کوم څه د سخا ډنډو بندي وینا دا وینا او دورار دا وینی پلی دو میں پا وینی کے دا انتقام جراسیم را ننو تی دی نو بیا چر تا خشان ڈاکٹر تا زانو خایا یعنی دا جراسیم با دی کبر تاورا سی دا زمان مشورم دا او خپلا مل مستیا مگانا وستا لیشی زم خو زم خو زما دا واپس تلل خپل احسانونو بدلو گنی او چې بیا کله راځم کنه کله لا بن راځم گزار لا راځم و زمړا توپ چړسی نو ٹوس کر سی پبل کے لاس مان لے او پخ پلا کتی تم دے ٹینگی لے اچھا دوستو، کمال کی ایکٹنگ، لاجواب اور کمال کی ایکٹنگ اور بے مثال. جہانگیر خان ہمیشہ اپنی کومیڈی، ایکشن اور ویلن جنرول میں بہت زبردست رہے. تو زبردست تو آپ کا کیسا لگا تو ضرور اپنے لائک کمنٹ سیکشن میں بتائیں. ہمیشہ کی طرح اپنا خیال رکھیں.